እዞም ማሕበራዊ መራኸቢ ድነጥፉ ሰባት ሓደ ካብኣቶም ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ መልእኽቲ ይሕልፉ እዮም ሓደ ካብኦም ዮኒ ማኛስ ከሰሚዕናዮ ንመለስ ጎበዝ ስለ ቀይ ባህር ጉዳይ እያሳሰበኝ ነው ቤተሰብ በዚሁ ከቀጠልን ቁጥር ብቻ ነው ጉዳይ ቀይ ባህር የተሐሳስበንሎ በጣም የተሐሳስበንሎ በኸምዝ እንተቀጽልና በቃ ቁጥር ጥራሂና بخمس تقتلنا كي بحر كنملسينا إلنا تبقيسنا بانصارو إيرتراويان ملو إثيوبيا وسيدم إيرترايلوم صحيفهم ملتي إثيوبيا وسيدم إيرترايلوم صحيفهم كي وصلوا تنكا قيد لينال حجة كمان نايب لبه زخون خيلا بحالي تقاط أماي أنصار إيرتراوي يقتم كتري نام سلازي قداي صبوه غيرنا نحسبون عسب كي بحر نبلو زلنا قرب نحسبون له بجاهم إثيوبيا كوسدو وايهم بلالو يوني مانيا يا تدونا سلازي يتشين نقر الناس سببت عسب كي بحر من لاتن تنش الناس سببت إذا حوناون نبي إرتراخن كيدين أنتلكم مقد ماريا مقبور لكم إزول زلو ጉዞ ወደ አሰብ የሚል የኦሮሞ ሙዚቃ እያዳመጥኩ ነበርና ጉዞ ናብ አሰብ ዝብል ናይ ኦሮሞ ሙዚቃ ክሰምዕ ጸኒሄ ግድቡ ስለዝወደ አብይ አህመድ ሕጂ ድማ ናብ አሰብ ናይ ምኻድ መደብ አለው ዝብል ሓደ ነገር ግን ዝረሳዕኩሞ ነገር አሎ ቀዳማይ እቲ ግድብ 70% ገዲቡን ሕዲሱን ዝሃበኩም ቲፒኤልኤፍ 30% ይኹም መልይኹምሉ እሱ ከማን ካብዝን ካብትኒ ናትኩም ስጋብሎ ምዝኾነ ዝራአናየ ነገር የለን አሰብ ግን ሐቅን ምዝራብ ተኾይኑ ንስኻትኩም ካብ ዜሮ ተበጊስኩም ቀሊል አይኮነን አነ ሲሪየስ የድዛረብ ደለኹ እንተ ኸድኩም ዘይክትምለሱ እንትኾሉ ይኹም ንዝኾነ ግን ናይ ማርያም መንገድ ግበረልኩም ንሕና ሰብ ጎንደር ከፊትና አልኩም ኣለና ንዓሰብ ንምኻት ትደልዩ ናይ ብልጽግና ካድረታት كيفيتنا لكم هلا هيدو ولا عند شجر يلا حلوفو جن كم ديت من لوزو مفلات إدليكم وده عصب ميد متفلقو يبلسجنا كاروج كفتن هيدو منهم شجر يلا جن ياو عندما تملس معك على باتشو ليكان ود بشاشا حقاونت تطقامنت بحري كابيدوم تمولقوم مهلاوم سفلطو كالا امارات بزبل ببدلا زين قاير زبل حسابون ينقليم ابز قربا اوانات بموت استفلي ناي بوليتيكا نبي دكتور درجه نزغ ملسن كلو كمزي يبل برشا مريت አሰብን ትለውጣለች ተብሎ የሚታመን ኤርትራ የርሻ መሬት የሚለው ይሄ ተራ ወሬ ነው ለመኖር የሚያስችል እርሻ መሬት አላችሁ ማን ኤርትራን አሰብ ብናይ ሕርሻ መሬት ክትቃየር ትኽእል እዩ ዝብል ዘረባ ተራወረይ ኤርትራውያን ከናብሮም ዝኽእል ናይ ሕርሻ መሬት ኣለዎም እስራኤል እኮ ብዘይ ዝኾነ ናይ ሕርሻ መሬት ኣብ ምድረ በዳ ትነብር ሃገር ንሕና ዓበይት ናይ ሕርሻ መሬት ኣለና ክንላወጦም ንኽእል ኢና ዝብል እዚ ብዛዕባ ነብስኻ ዘለካ ጌጋን ዝተጋነነን ግምት مريت حرشة ده هالونا نمبر تتصبيت خمخان كنوتسو كوي كألنا حدا ناي زناب وقت الدواب زبلولو بقصبت ناي لمنا مشمع الزرقة حجر كوي إثيوبيا سلازم زعباب إيرترا ناي حرشة مريت مهلاون زي مهلاون كنزارب يبلنا نعسب ناي حرشة مريت خيرونا لو ومزعينو التصفاتات نايكم ناي بوليتيكا مهور عشنتي فتسي مخقت مزغل ايكونن سلازم نزا أزيو خاب كون النت زرحقه تراها تفتف تسفام سلكانا هاجراو شجر إثيوبيا كمان مرات في التحجير كامراي نتسجمات بزورة درجة مجنزاب مالتي سلازي تجدفنا زحيش بزي عسب كنا برنخل كوينا نهاجرو زسرقن زتفن حيل انت زي اللونيرو بزي ودب كن معبل نخلينا سلازي بزي ودب منبار اي كالني زبل زربا ترقم زي بلو ترختي بحقاو مقد ودب كن رخبولو نخل زخونا يخون مقد يلن سلازنا عسب مملاس كم نايزي حزبها هاجراو ربح مسيلهم سمعيتات النقص قصو ناي بوليتيكا فرس كقبر زفتون زلو سبات أبجنت كناس فروكمينا إلهم كم باتوا يخوليهم جنا وجن هالكيتن مسمته نساتو مايتن كوفونهم سلازي أب كم زعينت عشنت نحنا خمزيجاتات سفي حزب دم خمزبي كنساته في بلنان
ንህልቂት ዝኸውን ናይ ውግእ ስልጠና ክመጽእ እንከሎ ከይዱ ዝመውት መን ምዃኑ ንፈልጥ ኢና ስለዚ ነዚ ጨካንን ንተራ ፖለቲካዊ መኽሰብ ዝዓለመና አተሓሳስባ ክንቃለሶ ኣለና ጨካኝና ተራ የፖለቲካ ትርፍ ላይ ያለመ አስተሳሰብ መዋጋት በኤአይ ወንሐንቲ ጥዕምቲ ፖፕ ተስሪሐላ የቀይ ባህር አክሰስ ሰላማዊ በሆነ መንገድ ኢትዮጵያ ያስፈልጋል Yeah They talking loud but they ain't saying nothing real Let's set the record straight እዝናይ ፓሮዲ አርቲስቱን ጥዕምቲ ቁዘማላቶ ሓፋሽ ሰሚዕኻ ዶ ተናሂሎ ምፅኦም ዶ ሻዕብያ ፀውዕለ ዝጎደለኒ ከመላዓለ ሻዕብያ ፀውዕለ ዝጎደለኒ ከመላዓለ ስላለይላ ላዕሎ እዚ ኮሜድያን ድማ ንህልው ኩነታት ትግራይ ብንጹር ድማ ንወዲ ወረደ መልእኽትላቶ ሰላም ደ መንግስቲ ሰላም ታዩ ወደይ ዝሉር ወግዕታትኒ ሓደ ኩናት ክጅምር እዩ ግዛዕ ልብል ወግዕታትኒ እስታይ ይስትንጎርና ሐመይ ሓና ልበልና መሬት ትግራይ መለስ ተፈናቀለ ዓዲ መለስ ኢና ልበልና ኩናት ልባል ክጅመር ይበልና ያንሕና ይወልኹም يبلنا ممكنات البحر سورية جمهورية أخذت لها إن جمهورية أخذت الله أنا لها لغة جمهورية كناس محل أنا يأمن أخو مني أخو ما استزين حزون تايزي كبدي أبزمت سمون دما نعقوب بالسجنا فتصم تشرتشر ذاتو عبيب السرات حيزلكم كتف كبليه كساب شعو تطعمو عوت نحفاش